حاجوسا بنبعت زجلزت نفعتن بلزتن زخانت حفتنا تواسايتن تجراليتن ترحاس ويكعا منت أجوا ببري دراما التفلت مالتيو ناي كيني ياريد أورد بلزت خوينا تعواتيت خوينا تاريخي بالله كبرت حفتنا دستانا مداني يقولون انقع دس بلكي كبرت حفتنا انقع نفزي كيني ياريد تعواتيتنا بلزتي خوين خمار أي خوينكي زي مزاخي استعوتخي ياو دسي للناس حفتي معاري السخون دستاخي حاجزخي بنبعت جلدخي ياو نا انقع دس بلكي بدقامي كبلكي فوتو زحفتيناتي سلام ناي چانالي تخناتلتين أدناوتين همي تخنو أنا سلامي الزاوير مسكن كمت أنا سلام زلخوو نسخمون باب زلخمو سلام كتخان اللي يمن نحوتي إنا لما عنتي يو ناي لما عنتي رستنا ناي تواسايت ترحاس هاي لاي ويكعا منز أجوا مالتيو تبهال بمنز أجوا حناكا بمنز أجوا إنا مزحتيو النفلطة أحوتي معاري إنا لما عنتي بدعمي حاجوسا مقوزة صار سينا اسكعل تنبع مالتي بنوعاتي قليز أتو كبرت حفتنا منز أجوا انكو عدس فلكي خلكي فتو بوغاني مالتيو انكو عدس فلكي بونت انكو عدس فلكي زاناتي حاجوسخي بباخيات ياو حدث تعيرو أو صبوق درجة كوزحيلو تعيرو دخيمو ياو كتساغ علو كلو ياو عوي تسفاينو إنه زحفتي معري جوزيخي جيجنا تجراليت تواسايت بلستي مرأيا كم قولان استيت خوينخي أبز درجة زي بزيخي مرأيا خوينخني خما بتعمي دس يلنا مالتي بتعمي دس يلنا كم قولان استيت متن كم دقان استيت متن ياو السخي انتني أبز درجة زي بزيخي مالت احنا وزيت احنا مالتيو إنه ناينا توكل خي هذا درجة زيت خلال كبرت حفتي انكو عدس ولكي خلكي فوت مالتي بوغاني خلو دسي لوي بونت زحفتنا صعرة تقراليت تواسايت بزح تشجر بزح دنجرجر الحلف خي خمو يو نزو تشجر زي حليفخي نزو كل نجر تتعويركي حليفخي أبز درجة زي بمسحخي مالتيو بالتعمي دسو هالي زحفتي معري قوبو زلنا كابزي احنا ود كابزي زنية بلعلي خوينخي نخنا رأيكي خو خازون برتعي أو قنخي قالنا احنا ود أو قلنا خلنا حنا لا أيزخ ناولنا مالتيو أيزخ مال سجمر عوي تسفايو زحفتي معري أيزخي حادثة وي بقرشي وي بخالي نجر حجزني ويلي حجزني أي خانة وانا نجر اتايو أيزخ مال حبو مجوار لحبو مثلا على اللزسة عوي تسفايو مو أيزخينو لكن اللي مالتي حفتنا بتعمي أخري خنا يخي بتعمي أخري الناس حفتي إن بلزتي تواسايتي جاجنا تجداليتي زحفتي معري إن نقعد سوليكي خلكي يفوتوا مالتي حفتي معري إن كبرانا ياو نفزي لمنسقة حفتي دستاي خجلت ألا يمزي مالتي 5 ساعات دس لولا أنا وندسي لني مالتيو بفلاي بقى قال السيت خويناسي مرأيا كتخون كلاسي بتعمي دس لني عزي كم قال السيت مدار مالتيو بقى لهونه سريحة لهونه بقى تعيراسي أو على الدرجة بتيحة مرأيا كتخون كلاسي بتعمي دس لننا
እንኳዕ ደስ በለኪ ክብለኪ ይፈቱ ማለት እዩ መንፀገባ ሓፍተይ ካብዚ ብዝለዓለ ድማ ብኻሊእ ደረጃ ብኻሊእ ዓይነት ሒዝኸልና ንኽትመፅእ እውን ኣሕና እውን ተስፋ ንገብር ማለት እዩ ኣይትሕፍረናን እውን ካብዚ ዝበለፅ ሒዝኸልና ክትመፂ ክዚ ሓፍተይ ማዕረይ እና እዚ ኸዚ እንኳዕ ደስ በለኪ ክብለኪ ይፈቱ እንኳዕ ደስ በለኪ ላበልና ኢና እዚ ሓፍተይ ማዕረይ ያው ከምቲ ትርእይዎ ማለት እዩ ለና ኬንያ ሬድ ኣዋርድ ያው ቅድሚ ዘኽቲ ሓምዚ እንትን ግበርለይ ለዋሌት ነይራ እያ እና ብጣዕሚ እዩ ደስ በሃሊ ብጣዕሚ እዩ ደስ ኢለና እዚ ሓፍተይ ማዕረይ ኣይዝኺ ኣብ ልዕለ ደረጃ ወሲኽሉ ቀፅልሉ ብልፅትን ንፍዕትን ተዋሳኢት ኢኹሞ ቀፅልሉ ክብለኪ ይፈቲ ሓፍትኺ ማለት እዩ እና ክብራትን ክብራንን ያው ሎማዓንቲ እዚ ኸውልየ መፅየ እንትና ሓፍትና ለመንፀገባ ሓፍትና ንስኻትኩም እውን በብዘለኹምዎ ማለት እዩ ሰላም ኣድናቆትኩም ኣይፈለያ ማለት እዩ ኣድናቆትኩም ኣይዝኽበልዋ ኣበራትዕዋ ኩልና ኣይዘኽተይልና እያ ልሓሸ ደረጃ ክትበፅሕ እያ እሞ ካብዚ ለላቶ ላዕሊ ኮይና ክትበፅሕ ያው ኣይዘኽንበላ ማለት እዩ ክብራተይ እና ኣብዚ ክፍለየኩም ላይክ ሸር ኣይትረስዑ ክብለኩም ይደሊ ዘመሓዋተይ ሓድሽትን ዝኾንኩም ሰብስክራይብ እናገበርኩም ቤተሰብ ዝኾነ ክብለኩም ይደሊ ቤተሰብ ዝኾንኩም ድማ ላይክ ሸር እናገበርኩም ኮመንት እናገበርኩም ያው ምብርታዕኩም ኣይፈለየን ክብለኩም ይደሊ እስካዕዚ ላበራትዕኹምኒ ኣይዝኽል ትብሉኒ ደሞ ያው ኣይዝኺ እናበልኩም ኣብዚ ደረጃ እዚ ንኽብፅሕ ዝገበርኩምኒ ደሞ ብምስጋና ክሓልፈኩም ኣሕዋተይ ሓፍትና እውን ትርሓስ ወይ ከዓ መንፀገባ ሓፍትና ለ ኣብ ቻናላ ናኸድና ኣብ ቻናላ ኣሎ ኣብ ኤፍቢ ይኹን ኣብ ዩቲዩብ ይኹን ናኸድና ኣድናቆትና ያው ሞራልና ንግለፀላ ማለት እዩ ደስ ልኽልላ ኣብቲ ደስ ኢልዋ ለሎ ደስ ኢልዋ ለሎ ደስታ ንኸውስኸላ ግበርዋ ማለት እዩ እዞም ኣሕዋተይ እና ያው ፅቡቕ መዓልቲ ይኹነልኩም ሰሰናይ ንዓኹም ማለት እዩ ኣብዚ ክፍለየኩም ኣሕዋተይ ማዕረይ ላይክ ሸር ደሞ ኣይትረስዑ ክብለኩም ይደሊ ማለት እዩ እዞም ኣሕዋተይ